عزو سلامتنا بتاعكم زخبركم تعزبتي كما يتفعلوه نلو مقدام 10 شمون تطرق أترس تدلو زينا ومسنادو احنا لكم كريمنا لنا نمكتها لكم بخبر زقدم يرمياس قبرلو عليه بقدامنت على أساتو بايتو زوبا عن سوان مبال أسران كلتن مدو باقيبو أكانيعو منستر زينا ناي كلتشن 10 ساعات نتفتا سراح بمقمقام عب مدبات كلتشن أسران زتيو عب كلتشن 10 ساعات أمل لها هجر أسران ساعات ديقاتات كم تسرح تقليتو مرحتي تقنق أنت وقنات ليبيا عب برلين كتور كبكا كايديوم عب أفريقيا ناي حاسوت مدهانيت كبيت أنه وقودات يسابالو عب أستراليا ببرتو إذن أبسي سنيه بولا حدقاتات على الله أسعبو أب زرزراتو بايتو زوبا عن سوا مبال إسران كلتن مدو باقيبو بعصر شدش طري أب كتما كرنا كايدو صحفي بايتو ممهر سليمان محمد نور أبز اسمعو قال أب زحلف عامتات كم هاجرن هزبن زقات منا كبير بدوهتات صالح حيال صناعة المختن هزبن منقستن إيرترا تسجيرو ناب تسفو موال تآتيو كم زلو متكاس ناب لمعاتن بلتقنان نمراش بهدتن حيال ودابن مسرح مسرت ومهون قليتو أبتي ناي حدا معال تآخبا نمن محدارون فاينانسون قدات مدبات حرشاو لمعات أكاب بهراوات زقاتات نتفتات من ربح عاساتات أب تعمين قسقاسون محبرو أقلوتات هنس أو لمعات كمون نتفتات سبورت زملكات أبصابات قريبون تزتيلون تساتفت بقديوم قرب ستماي أسمات حامل مالون حقازن أغالبوك وهبو حلوان قدسرن أقراب كتأنع تجميرو زي تزازم مسرح هنسات أبيات تمرتيك كالاتف زبل رئيتوتا تقريبهم بايتو أب موداتا مدبات مقراب بسفيح كدفالو مهرت حرشان مخابات أخول كدمن بلاد كجبر هزب زكايد وفراتات لمعات بزحيل أو دباك قتل ترى ولدي أب مسرح ممهرن مسمهرن كحيل مدبات بحلن سبورتن مدف عدما بهدات كسرح الزبل لبواتات أحلفو منستر زينا بعصر شدشت ري كلتشن أسران عامتاوي آخبا من مكياد آب كلتشن 10 سلسلن سراحن وتسيتون كمون بدوهتاتون حطرتاتون بمقمقام نخلتشن أسران آب استحان تتصوت انسرح زيتيو منستر زينا آتو يمانا قبر مسكال آب زقربو قمقام آب كلتشن 10 آب مهندس من التكنولوجيا حبريتا من معبال عامسة من محدار فاينانسن كمون بريديون تلفزيون غازيتاتن ويب سايتاتن زست سلسلة أمامات بمقلاز أوتاو قونون بلجاتاتون كمون زنبرو بدوهتاتن حطرتاتن بزرزر أبريهو أبتي زقربة جمجم أبرستت أنا حمد أبات معك نازينا أبز حلف عمد أب تلفزيون ناي ساعات حموش تدحر قطري فنو زينان مدب تنتانا زينان متأتو أب راديو تلفزيون مدبات مزنقع نمحيال سوس ده تبقسوتات فلوي أجات أميتات كم هجراون هيمانتون بعلاتن دبلوماسية في أمتاتن من صبر عم مسرح عبيت لمعاتها والسراحات من صبر استدالو مدبات أبركتو مشاركتي تكالات أب مرخ بزهان أن حيل ممتو أب محبرة ميديا زت جبر أتكرو بقوة زتك أسمع بالثات من بارو تجليتو هذا كاب عبيت مدبات كلتشن أسران أب منجو منجس إيرتران تشاينا وتكالنز بساعته وقال تجبارو جمر بروجكت مسجار ناب ديجيتال فنوه مالت ديجيتال مايجريشن مخانوز تقاسم مينستري ماله إذا بروجكت زي نتزت أنها ناي أنالوج فنوه ناب ديجيتال بمغير هجرا وعقم فنوتات راديو تلفزيون بصفحاتنا عينتون كبزب المخانو رديو مزي بروجكت زي تأساسي ردما عقم سبناي مسلطان سفح مدب تتحيزو كم زلو أجنزيبو بزي كازي مدبات معك نازينا نمحياشن نمحيالن زي تتحيزو كالوت مدبات أبتوتن بزرزر قريبهم تساتفتي نتز قربة جمجامن متأوتن سراح دحر مسمع أب زقربة تأب زلوم حتوتاتن ريتوتاتن قريبهم أب كلتشن 10 أب ملا هاجر 19 ديجاتات كم تسرحها منستر حرشة بعصر شدشن 10 طري أب أسمر أبزك أنا عمتها جم قليتو نتسي جم أخي باس خذت له وكيل إرنا بنيام في ساعتين توسخت أبصبالو أزي برهنة كتقربية أبتست عم مدوات مسناي بلجاتاتو من حترتاتو من بزرزر زقربلو جمجم مهرت أكل أبزوبا ماكل مسناي كلتشعن 10 كنت أترن كله بعصر عدد مئتاويت نايك بقى أزرتي ب220 حدن مئتاويت معرما ب45 مئتاويت عبيت كرن كله بأنت أرؤتو تصواب ب3 مئتاويت كم زنكية أتمخني دم حترت مجوي إنسسا كم زخانة بريهم أب كلتشعن 10 بزنبرز مسكن زنب لعلى حد 4 مليون كنت على أكل كم
ዝተረኸበ ዝሓበረ ጸብጻብ ጨንፈር ሚኒስትር ሕርሻ ዞባ ጋሽባርካ እዚ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክንነጻጸር ብዕጽፊ ከም ዝወሰኸ እቶት ኣሕምልቲ ግና ከም ዝጎደለ ኣነጢሩ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ድማ ልዕሊ 3 ሚልዮን ሊትሮ ጸባ ክፈርን ከሎ ምህርቲ ማዓር ብ15 ሚእታዊት ከም ዝወሰኸ ፍርያት እንቋቑሖ ግና ብኣንጻሩ ብ21 ሚእታዊት ከም ዝነከየ ክጥቀስን ከሎ ኣብ ወርሒ ሕዳር ዝተረኣየ ክልተ ዓይነት አንበጣ ብውሁድ ጻዕሪ ናይ ኩሎም ኣካላትን ሓይልታት ምክልኻልን ኣብ ዘራእቲ ጉድኣት ከይወረደ ኣብ ቁጥጥር ከም ዝወዓለ ተገሊጹ ተሳተፍቲ ኣብ ዝቐረበ ጸብጻባት ድሕሪ ዘካይድዎ ዘተ ጎኒ ጎኒ እቲ ዘመናዊ ቆፎ ብዋግኡ ዝሓሰረን ብቐሊሉ ዝዳሎን ጋብላዊ ቆፎ ክድፍዓሉ ጻህያይ እናሰዓረረ ይኸይድ ስለ ዘሎ ናይ ምቁጽጻር ስራሕ ክሕየል ምጥቃም ጸረ ባልዕ ንምርባሕ ንህብን ምህርቲ መዓርን ዘይጸሉ ክኸውን ሕፅረት ክኢላዊ ዓቕሚ ሰብ ፍታሕ ክናደየሉ ዝብሉን ካልኦት ርእቶታት ኣቕሪቦም ሚኒስተር ሕርሻ ኣቶ ኣረፋይነ በርሃ ኣብ ዝሃቦ መዛዘም ቃል ንኡስ ውሁድ መደብ ምስ ስድራ ቤታዊ ሕርሻ ወትሩ ክስርሓሉ ብምዝኽኻር ካብ ምፍዋስ ማይ ኩዕዝ ዝጅምር ማይን ሓመድን ናይ ምዕቃብ ዕዮ ናይ ቀዳምነት ክኸውን ከም ዝግባእ ኣገንዚቡ ንምምዕባል ምሩጻት ኣዝርእቲ ብዝምልከት ድማ ሚኒስተር ሕርሻ ብምርምር ዝሓለፉ ምሩጻት ኣዝርእቲ ናብ ሓረስቶት ተዘርጊሖም እቲ ታውነት የሰስኑ ከም ዘለዉ ብምጥቃስ ኣብ 2020 እቲ ናይ ምርምርን ምብዛሕን ዕማም ብዝለዓለ ክድፍኣሉ ምዃኑ ሓቢሩ ፖሊስ ዞባ እምነ ሓይሊ ብ14 ጥሪን ተማሃሮ ማእከላይን ካልኣይን ደረጃ ኩደብር ኣብ ሕጊ ዘተኮረ ኣስተምህሮ ሂቡ ኣዛዚ መደበር ፖሊስ ናይቲ ንኡስ ዞባ ካፒቴን ጸጋ ሃይለን ሓላፊ ምክልኻል ገበን ሑሴን ምርካብን ኣብ ዝሃቦ መግለጺ ተማሃሮ ኣብ ገበናት በደላትን ኣጠቓቕማ ተሽከርከርትን ዘለዎም ግንዛበ ብምብራኽ ምስ ፖሊስ ዘለዎም ምትሕባር ክዕዝዙ ተላብዮም ብዋዛ ይኹን ብሸለልትነት ዝፍጸሙ ገበናትን በደላትን ናብ ዘይተደለየ ሳዕቤና ስለ ዘምርሑ ተማሃሮ ክጥንቀቑ ዘዘኻኸሩ እቶም ሓለፍቲ ፖሊስ ንዘጋጥሙ ግርጭታት ብሕጋዊ መንገዲ ክፈትሕዎም ጸዊዖም ተሳተፍቲ ኣብ ዝሃቦ ርእቶ ብፖሊስ ዝወሃቡ ኣስተምህሮታት ኣብ ምብራኽ ንቕሓት ኣስተዋፅኦ ስለ ዘለዎም ብሰፍሐ ክቕጽልሉ ሓቲቶም ዝኸበርኩም ተዓዘብቲ ቀፂሉ ዝቐርብ ኣህጉራዊ ዜና እዩ بتبقسو منغست جرمنن ودب حورات هاغراتن مراحتي تقنقنتي وغنات ليبيا صباح 19 ጥሪ ኣብ ከተማ በርሊን ቀጥታ ወርክብ ከካይዱ ቆጸረ ተታሒዙ ከም ዘሎ ተገሊጹ ኣብቲ ዝርርብ ሰላም ፕሬዚደንት ሊቢያ ፋይዝ አልሰራጅ ክሳተፍ ምዃኑ ከም ዝረጋገጸ ዝሓበረ መንግስቲ ጀርመን መራሕቲ ተቃዋምቲ ሓይልታት ጀነራል ኸሊፋ ሓፍተሩን ብተመሳሳሊ ቁርብነቱ ከም ዝረጋገጸ ሎሚ ኣማሳዩ ከተማ በርሊን ከኣቱ ትጽቢት ከም ዝግበር ናፍሊጡ እንተኾነ ግን ብጀነራል ኸሊፋ ሓፍተር ዝምርሑ ሓይልታት ትማሊ 17 ጥሪ ኣብ ምብራቃዊ ሊቢያ ንዝርከብ ወደባት ሰደድ ነዳዲ ናይ ምዕጻው ስጉምቲ ከም ዝወሰዱ ይጋዋሕ በምህላው እቲ ዝርርብ ከይተዓናቐፍ ተሰጊሎ እቶም ንምብራቃዊ ሊቢያ ዝቆጻጸሩ ተቃዋምቲ ሓይልታት ብዝወስድዎ ስጉምቲ ኣብ ሰደድ ነዳዲ ናይቲ ሃገር ዓብ ጽልዋ ገይሩ ከም ዘሎ ጸብጻባት ጠቕሱ መጠን ፍርያት ነዳዲ ሊቢያ ቅድሚት ብሓይልታት ኸሊፋ ሓፍተር ዝተወስደ ስጉምቲ ኣስታት 1.3 ሚልዮን በርሚል ንመዓልቲ መንባሩ ጸብጻባት ይሕብሩ ቱርኪ ኣብ ጎንቲ ኣብ ትሪፖሊ ዝመደበሩ መንግስቲ ሊቢያ ዝስለፉ ኣባላት ሰራዊት ከተዋፍር ምዃና ንዝሃበቶ መግለጺ ብትሪ ክቃወሙ ዝጸንሑ ሓይልታት ኸሊፋ ሓፍተር እታ ሃገር ነቲ በመሸጣን ነዳዲ ሊቢያ እትረኽቦ ኣታዊታት ጸጥታ ውድቀት ሃገሮም ዘጋድዱ ዕሱባት ኣብ ምውፋር ትጥቀመሉ ከም ዘለዮም ዝኸሱ ቱርኪ ንመንግስቲ ትሪፖሊ ንምድጋፍ ካብ ተቃዋምቲ ሓይልታት ሶርያ ከተዋፍር መደብ ከም ዘለዋ ኣብ ዝሓለፈ መዓልታት ምግላጻ ይዝከር زاغيت منتهم زي تنصره عطوات اما اكل شنخ مالي بزكايدو متقعتي بوحدو 15 برغيس كمتقتلو نسمت صتان كالقوت منجاتن بمتقاس معكنا زينا غاو حلو اتي ب 16 طري مشات استخايد متقعتي ابل الحانت ناي قبيله فلان عدي بمفصامو ات متقعتي قبيلاوي فللي زطنقو كخون زلو تقولو لعل مخاني زحبر زلو بمسرت صبصبات ات متقعتي بتوم اب زحلفوان اب العلي عدتات قبيله فلاني تمسسالي متقعتي زفصمو ابلات قبيله دونزو كمتفصميو زمت زلو ኣብ ማሊ እና ዛይደ ዝመዘሎ ምንቅስቃስ ሽበራውያን ጥሩፋት ጉጅለታት ነቲ ኣብታ ሃገር ዘሎ ቀቢላ ፍልይ ዝጠንቁ ግጭታት ኣብ ኢስዎ ከም ዘለዮም ምስታ ሃገር ቅርበት ዘለዎም ወገናት ዝሕብሩ ኣብ ወርሒ ሚያዝያ 2019 ኣብ ልዕሊ ተወላዶ ቀቢላ ፍላኒ ዝነብሩ ዓዲ ብዝተፈጸመ ተመሳሳሊ መጥቃዕቲ ብውሕዱ 150 በርጌስ ድሕሪ ማቶም ከቢድ ጸጥታ ወጥሪ ከም ተፈጥረ ይዝከር ሓያሎ ኣባላተን ኣብቲ ዞባ ዝንቀሳቀሱ ሽበራውያን ጥሩፋት ጉጅለታትን ኣባላት ቀቢላ ፍላኒ ምዃኖም ዝኸሱ ነበርቲ ናይቲ ከባቢ ኣብ ልዕሊ ዓድታት ቀቢላ
قبيلة فلاني متقاعدات كفصمو مصنحهم يفلط منግስት ማሊ ነቲ መጥቃዕታት ንምህዳእ ዝተጻወቶ ተራ ልኡም ብምዃኑ በሓያሎ ወገናት ክውቀስ ጸኒሑ እዩ ኣብ ኣዳጋታት ኣፍሪቃ ናስዓረ ዝኸይድ ዘሎ ብግቡእ ናይ ምቁጽጻር መስርሕ ዘይሓለፈን ናይ ብቕዓት ምርመራታት ዘይተኻየደሉ ናይ ሓሶት መድሃኒት ከቢድ ጥዕናዊ ጉድኣት የስዕብ ከም ዘሎ ማዕከና ዜና ብሪጣንያ ቃልሐን በዚህ ብዘይ ሕጋዊ ኣገባብ እናኣተወ ኣዳጋታት ዘዕለቕልቕ ዘሎ ናይ ሓሶት መድሃኒት ዓመታዊ 10 ኣሽሓት ሰባት ከም ዝሞትዮም ጸብጸባ ዝጠቕሱ ነዚ ተሪኦ ንምግታእ 7 ሃገራት ኣፍሪቃ ማለት ኮንጎ፣ ኒጀር፣ ሴኔጋል፣ ቶጎ፣ ኡጋንዳ፣ ጋናን ጋምቢያን ዝመጽእ ሰሙን ብዛዕባ እቲ ጉዳይ ኣብ ቶጎ ኣኼባ ከካይዳ ምዃነን ተፈሊጡሎ እዚ ናይ ሓሶት መድሃኒት ዓመታዊ $200 ቢልዮን ኣታዊ ከም ዘለዎ 43% ድማ ኣብ ሃገራት ኣፍሪቃ ከም ዝሽየጥ ካብ 2013 ክሳብ 2017 ብዓለማዊ ውድብ ጥዕና ዝተኻየደ መጽናዕቲ ይሕብር እዚ ዓይነት መድሃኒት ኣብ ኤውሮጳ ከምኡውን ሰሜንን ደቡብን ኣሜሪካ ካብ ዝሽየጥ ዓመታት መድሃኒታት 21% ከም ዝሽፍን ውጽኢት ናይቲ መጽናዕቲ የነጽር ሓደ ካብ 10 ኣብ ዕዳጋታት ኣብ ምምዕባል ዝርከባ ሃገራት ዝሽየጥ መድሃኒታት ናይ ሓሶት ምዃኑ ዝሕብር እቲ መጽናዕቲ ሰባት ሓሲሩ ተባሂሉ ኣብ ዝኾነ ቦታ ካብ ምግዛእ ክቁጠቡን ፍቓድ ካብ ዘይብለን ትካላት ክዕድጉን ኣጠንቂቑ ኣብ 2015 ዝተገብረ መጽናዕቲ ዓመታዊ ብናይ ሓሶት ናይ ዓሶ መድሃኒት 122,000 ትሕቲ 5 ዓመት ቆልዑ ግዳይ ሞት ከም ዝኾኑ የነጽር ኣብ ኣውስትራልያ ተኸሲቱ ዘሎ ሓደጋ ባርዕ መሮር ተኸሲቱ ብዘሎ ዝሑል ኩነታት ኣየርን ዝናብን ተዳኺሙ ምህላው ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን ብ18 ጥሪ ኣብ ገለ ክፋል ምብራቃዊ ገማግም ናይቲ ሃገር ብብርቱዕ ዝናብ ዝተሰነየ ወብላ ሓደጋታት ኣለቕልቕን ጋሻ ውሕጅን ከም ደስዓበ ተገሊጹ ኣህዱታት መጥፋእቲ ሓዊ ዛጊት ነቲ ሙሉእ ብምሉእ ኣብ ትሕቲ ቁፅሪ ዘይወዓለ ልዕሊ 100 ሓደጋታት ባርዕ መሮር ኣብ ምቅላስ ኣብ ዝርከብሉ ዘሎ እዋን ኣብተን በቲ ባርዕ ኣዝየን ዝተሃስያ ክፍላት ሃገር ኒው ሳውዝ ዌልስን ቪክቶሪያን ነቲ ብርቱዕ ዝናብ ዘስዓቦ ባህራዊ ሓደጋታት ዘውረዶ ጉድኣትን ዕንወት ንምንካይ ከቢድ ጻዕርታት ይካየዳሎ ብሰንኩ ድማ ሓያሎ መስመራት መጓዓዝያ ካዕጾን ከሎ ሓያሎ ዓድታትን ቁሸታትን ከም እተኸርደናዩ ዝግለጽ ዘሎ ኣብ ሰፊሕ ከባቢታት ክፍላት ሃገር ሳውዝ ዌልስን ኩዊንስላንድን ምቁራጽ ሓይሊ ኤሌክትሪክሲቲ ተኸሲቱ ከም ዘሎ ተሓቢሩ እንተኾነ ግን እቲ ብርቱዕ ዝናብ ዝዓብለሉ ወብላ ኣብተን ብልዕሊ 40 ዲግሪ ሴንቲግሬድ ዝዓቐኑ ሙቐትን ባርዕ መሮርን ተሃስየን ዝቐንያ ክፍላት ሃገር ኣውስትራልያ እፎይታ ዝፈጥር ምዃኖም ነበርቲ ዝገልጹ ኣሜሪካ ብ16 ጥሪ ወተሃደራዊት መርከብ ብወሽመጥ ደሴት ታይዋን መሕላፋ ኣብ ውሽጣዊ ጉዳያት ቻይና ጣልቃ ምእታው ምዃኑ ብምግላጽ መንግስቲ ቻይና ኣትሪሩ ኮኒኖ ኣፈኛ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቻይና ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ሃገሩ ነቲ ኣሜሪካ ዝወሰደቶ ስጉምቲ ጥቡቅ ምክትታል ከም እትገብረሉ ብምግዳር እቲ በኣሜሪካ ዝተወስደ ተኽታኺ ክብል ዝገለጾ ስጉምቲ ንመርገጺ ሓንቲ ቻይና ዝጥሕስን ንዞባዊ ምትፍናን ዝዓርግን ምዃኑ ብምግላጽ ተቃዊሞ ኣሜሪካ ብወሽመጥ ደሴታት ታይዋን መራኸብ ኩናት ክትሓልፍ እዚ ናይ ፈለማ እኳ እንተዘይኮነ ደሴት ታይዋን ኣብ ዝሓለፈ ሰሙን ድሕሪ ዘካየደቶ ሓፈሻዊ ምርጫ ካብ ቻይና ንምንጻል ዝጠልብ ሰፊሕ ብምንባሩ ግን እቲ ምትፍናን ዓሪጉ ምህላው ዝሕበር ደሴት ታይዋን ዘይትንጸል ኣካላ ምዃኑ እትገልጽ ቻይና ኣሜሪካ ምሳ እትገብሮ ዝኾነ ዓይነት ዝምድናታት ንሉላውነታን መሬታዊ ሓድነታን ዝጥሕስ ምዃኑ እያ ክትቋረጽ ክትጽዋዕ ጸኒሓ ፕሬዚዳንት ቻይና ሺጂፒንግ ኣድላይ ምዝኸውን ሃገሩ ነታ ኣካላ ዝኾነ ደሴት ታይዋን ብወተሃደራዊ ሓይሊ ንምቁፅጻር ዝእግማ ከም ዘየልዩ ከጠንቀቕ ጸኒሑ ኣብ ርሑቕ ምብራቕ ኤስያ ብሓፈሻ ኣብቲ ቀንዲ መስመር መጓዓዝያ ባሕሪ ምዃኑ ዝግለጽ ክፋል ሰላማዊ ውቅያኖስ ድማ ብፍላይ ዘለዋ ጽልዋ ንምዕባይ ጻዕርታት ተካየድ ዘላ ኣሜሪካ ካብ ቻይና ክመጽእ ንዝኽእል ወተሃደራዊ ተጻውታት ንምክልኻል ብዝብል ዕላማ ንደሴት ታይዋን ኣጽዋርን ነፈርቲ ኩናትን ክትሸጠላ ምጽናሓ ይፍለጥ ኢራን ብሸሞንተ ጥሪ ኣብ ልዕሊ ኣብ ኢራቅ ዝርከብ ማዓስከር ሰራዊት ኣሜሪካ ብዘካየደቶ መጥቃዕቲ ሚሳኤል 11 ኣባላት ሰራዊት ሃገሩ ከም ዝቆሰሉ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ምክልኻል ኣሜሪካ ማለት ፔንታጎን ብ16 ጥሪ ተኣሚኑ ኣብቲ ፈለማ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኣባላት ሰራዊታ ዝወረደ ሃስያ ከም ዘየላ ሓቢራ ነይራ ብመሰረት ጽብጻባት በቲ ኣብ ምድረበታታት ኣምባር ተደኪኑ ዝርከብ ዐይን አልአሰድ ዝተሰሜን ኣብ ዞባ ኩርዲስታን ዝርከብን ማዓስከራት ኣሜሪካ ዝተኻየደ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ንዋትን ወተሃደራዊ ኣጽዋርን ዕንወት ከም ዝወረደ ተፈሊጡሎ ኣብ ማዓስከር ዐይን አልአሰድ
لعلي شحن 500 أبولات سرايت أمريكا عسكرهم كم زركبوا سبسوا يتوصوا بريزيدنت دونالد ترامب دهرتي متقعتي أبزها ومجلسي هاجروا نجنرال قاسم سليماني مغنط على مس إيران أبو كينات كشمم زيكونا كخصت كابز خل زنبرة توسخ وتهدر ورس من مدحن مخان بمحبر هاجروا كمل سجبر نايت إيران زكايدته متقعتي وتهدر وسقمتي كم زيت وسد مجلاتو يذكر كمل سجبر نايت أمريكا بسلسة طري أبو كتما بغداد متقعتي سب ألبون فرتي زقنصلته إيران أو جنرال قاسم سليماني إيران بشمون تطري أب لعلي أب إيران زركا معسكرات أمريكا متقعتي مثال كم زكايدت أيرسعن أب موداتا أب نيجيريا بماي اتسرح ممنج أو حيل إلكتريسيتي جنريتر كم تمهزة تقلحو إذا بنيجيريا مهندس من سيد تمهزة جنريتر ماي تقيمة نلعلي شدوش ساعات بزي مقراص حيل إلكتريك كتمنجو كم تخلي زقل زلو نزا بماي اتسرح جنريتر زمهزة نيجيرياوي من سي نرويترس أبزها وحبريتها موديل نايزا جنريتر أب كلتشن حدن كم تسنى بمقلص نايزي ناي موداتها قرصا كتبت ساقن نوح مسرح كم زحلفتن حيال تعري كم زحتتتن أرديو نسو بتوسخي نزا بسانكي واحد ندادي نزقات قرارات نمفتح زمهازا جنريتر كبابة عنا أب موحاسون أب إجام كم تتصاوتيو زقال الزلو بما يتسرح عزيز قرمي زخبركم تعذبتي زينة أبزي فتسم بروح معلتي